کوشش کن۔ اے چیز ءَ میار مکن کہ مردم چی گوشن باریں؟ مردمانی چی کار؟ مردم ترا نان نہ دیاں، مردم ترا رزق و روزی نہ دیاں، مردم تئی قبر ءَ نہ وپسن، مردم قیامت روچ ءَ تئی میدان محشر ءَ عمل نامہ یاں چست نہ کنے، دوری کاراں تئی انسان بزگے وت کنے ایوکا۔ وقتی کہ وتش کنے گڑا اے بچار کہ اللہ ءِ حکم چیے، ہما مطابق وتا برز ببر، جہل آئیگی جہل بیا، دیما کنزگی دیما بکنز، پشتا کنزگی پشتا برو۔ وتا اے خیال مکن کہ ما چے کرت کناں، منی دست چیا رسی۔ مترس و دور بچار، تو بچار باریں تئی دست چیا رسی۔ فرمان کو اے تمامیں کار کہ ما شما بکننش، اے تمامیں کار پہ ما شما صدقہ ہیں۔ ہما صدقہ کہ کنگی ہیں، اے تمامینانی درجہ و مرتبہ صدقہ و خیرات ہے۔ ہمیں پیما دیمے بابانی تہا مارا زکاتانی مقدار و آیانی حال و حقیقت بابتا سکین و علم رسی۔ ادا یک حدیث پیداگیں، یک بابے۔ قدر کم یعطی من الزکاة والصدقہ۔ چہ زکات و صدقہ یا مقداری کہ دنتی مردم باید چیکہ ببی۔ ادا حفصہ بنت سیرین، تابعیہ، عن ام عطیہ، حضرت ابن سیرین، محمد ابن سیرین کہ چہ صحابیانی تہا یک مزنیں نامے، اے بی بی ہمائی دوتگیں۔ چہ ام عطیہ کہ انصاری شہر زالیں بی بی اے، چہ ہمائی اے بی بی روایت بیان کن۔